اي تو جي اها حالت ڏسي اي هڪو گانو زاد اچي ويو آهي. اي لکن جو ڇلو آ، ٽڪي جو ڪيئن ڀانيان، پنهل جي نساني سيني منجهه لايان. اي لکن جو ڇلو آ. اڙي توکي ٽڪي ٽڪي جي لڳي پئي آهي. منهنجو گهر ۾ لکين روپين جو نشڪان ٿي ويو، ڪاريارا ڪک ٿي ويا، تون منورنجن پيو ڪئين، آل انڊيا پيو ٻڌين، آڪاش واڻي پيو ٻڌين، نڀاڳا ڪئين جاء جا. اي سيٺ، اي مون کي ڪجاڙي لاء پيو ٿاٻا ڏين، اي جيڪو ٿيڻو هو، اي هو ٿي ويو، اي هاڻ ڪجاڙو ڪندين؟ اڙي هاڻي ڪجاڙو ڪريون، هوء جيڪا مينهن هئي، مينهن ٿلهي، او ٽرنڪ جو تالو ٻالو ڀڃي رقم کڻي وئي، هاڻي ڇا ڪريون؟ اي سيٺ، اي ڀلي همٿ ڪر، همٿ ڪر، اي گهڻو نه رو، اي مون کان کل نڪري ويندي. اڙي منهنجي گهوڙا، تباهي ٿي وئي، آء تباهه ٿي ويس، رلي ويس، اڙي گهري واري رقم جو به آسرو لٿو. اي سيٺ، اي هلا هلا ڪر، اي هلا جو نالو وٺ، اي ڪجاڙو ڪندين. اڙي هاڻي ڪجاڙو ڪريون، پني به ٽڪر ڪير ڪونه ڏيندو. اي سيٺ، اي گهٻراء مه، اي اڃا هٽ منجهه اي خاصو سامان پيو آهي، اي مچي متارا ٿي وينداسين.